له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال۔ ہمائی واسطہ انت برحقیں توار پر دیگ، و ہما کہ توار پر دینت بید اللہ ءَ، آ آیانا کجام یک چیزے پسوا دات کت نہ کناں، بلے ہنچو کہ یکے آپ ءِ نیمگا دراج دنت وتی دستا کہ آ وت بیئیت و سر بی ماں آئی دپا و آ ہچبر نہ رسی، و نہ انت کافرانی توار پر دیگ بلے گمراہی ءِ تہا۔ ہما توار پر دیگ و بندگی کنگ کہ آ درست انت و جائز انت، آ ہما انت کہ ایوکا اللہ ءِ واسطہ کنگ بی و بید آئی ءَ دگہ کسی بندگی کنگ جائز نہ انت۔ ہما مردم کہ آ اللہ ءَ ابید ایدگراں پہ کمک ءِ واسطہ توار پر دینت کہ آ مئے مشکلاں دیر کننت، اشانی مثال درور چو ہما شخص ءِ درورا انت کہ آ چہ دیر وتی دستاں آپ ءِ نیمگا یا چات ءِ نیمگا دراج کنت کہ آپ وت منی دپا بیاینت۔ ظاہر انت کہ آپ یک بے شعوریں چیزے، آ نزانت کہ اے دست ءِ دراج کنوک ءِ حاجت چی انت و نا کہ آ ایشی ءَ زانت کہ اے چہ من ہمشی ءَ لوٹیت کہ من آئی دپا برواں و نا کہ آپ ءِ تہا اے قدرت ہست انت کہ آ وت آئی دپا برو۔ ہمے پیما آیاں کہ مشرک توار پر دینت، آ ہچ سہی نہ آں کہ مارا یکے توار پر دیگا انت و چہ ما چیزے لوٹگا انت و نا کہ اے آیانی مشکل کشائی ءَ کت کننت۔ ایشی سے معنی بیت کننت۔ یکے ہمے کہ مشرکانی دعایاں اللہ ءِ دربارا ہچ قبول بیگ نے، دومی اے کہ کافر و مشرکانی بید اللہ ءَ ایدگرانی توار پر دیگ گمراہی یے، سیمی اے معنی ہم بیت کنت کہ کافر و مشرک بید اللہ ءَ ہمایاں کہ توار پر دینت، آ ایشاں ہچ فائدہ دات نہ کننت۔ تفسیر القرطبی، المسمى الجامع لأحكام القرآن۔